Bonjour tout le monde. Donc, on va essayer de corriger l'examen de mathématiques 2 algèbre pour la session principale 2020 pour les HEC SOUS. Donc, je vais commencer par l'exercice numéro 1. Donc, je vais illustrer. Donc, je vais essayer de lire l'énoncé, soit les deux matrices A et P. Et au début, on va calculer A au carré et A à la puissance 3. B. Donc, هات ناخذوا l'énoncé نتاع الA. Donc, يما نعطيني الA. هكا عندي donc ديريكتومون. عطيني من اللي عليا الA. يما نعطيني الA نتاعنا يقرا. B. قداش؟ 2, 1, 0. 2, 1, 0. Oui. Moins 3, moins 1, 1. Moins 1, 1. Et 1, 0, moins 1. 1, 0, moins 1. هذه الماتريس A. هي تعطيني فرد مرة الماتريس P. 1, 0, 0. 1, 0, 0. Moins 2, moins 1, 0. Moins 2, moins 1, 0. 1, 1, 1. 1, 1, 1. Juste là, à titre de remarque, le P, c'est une matrice triangulaire inférieure. La partie supérieure est 0. C'est une matrice P. C'est une matrice triangulaire voilà inférieure. كي تبدا عندي ماتريس تريونغولير ولا ماتريس دياغونال ديجا قلت لك قبل اللي ديتيرمينون تاع البي الديتيرمينون تاع البي هو باش يكون ديما البرودوي نتاع الدياغونال برينسيبال معناتها تيقال 1 فوا موان 1 فوا 1 غير ما نقعد نعمل في الكالكول معناتها الديتيرمينون ديريكتومون تيقال موان 1 اوني داكور. ولنا تو في البارتي الاولى il me demande de calculer A au carré. question الاولى هيك ولا A au carré وبعد باش نكالكل A على البسونس 3. دونك باش نعمل A au carré هي A فوا A هيك ولا باهي و A فوا A. دونك نعاود نكتب ال A مرتين. دونك 2 1 0 moins 3 moins 1 1 و 1 0 moins 1 هيك ولا باش نعاود نضربها في هي بدها. دونك 2 1 0 moins 3 moins 1 1 و 1 0 moins 1. بيان سور لنا تنجم تستعمل كالكولاتريس ولا تنجم تعمل كالكول اللي تعمل كالكول مونتال ديريكت. بيان سور تنجم ديريكتومون تحط لي ريزولتا. باش نبدا نخدم ليني فوا كولون. باش نبدا بالليني A باش نضربها في الكولون A نلقى الفالور لن. كولون 2 نلقى الفالور هذه وكولون 3 نلقى الفالور هذه. سي بون. باهي هات نبدا بالاولى. دونك 2 fois 2 ça donne 4. 4 moins 3 ça donne 1 ou plus 0 ça donne 1. بعد اللي بعدها 2 moins 1 ça donne 1 ومن بعد 0 فقط 1. باهي اللي بعدها 0 ومن بعد 1 ومن بعد 0 1. باهي فوالا. تو باش تعدل الكولون 2 ليني 2 في بقيه لي كولون ليني 2. دونك باش تعطينا باهي هذه تعطينا موان 6 موان 6 بلس 3 ça donne moins 3 moins 3 plus 1 ça donne moins 2. voilà moins 2. باهي من بعد باش تعطينا moins 3 plus 1 moins 2 تعطينا moins 2. باهي ولنا باش تعطينا 0 moins 1 ça donne moins 2. بالي تشبه شويه الحاجه خدمناها في تي دي. انا سي ان بو هيك. باهي باش تعطينا 2 وبعد 0 وبعد moins 1 تعطينا 1. هاي فوالا تشبه برشا ولا ما يكونش نفس الماتريس. باهي دونك بعد 1 وبعد 0 باش تطلع ظهري 1 1 1 ومن بعد 0 ومن بعد 0 ومن بعد 1. فوالا دونك هذه ال A au carré اللي هي موجوده في التي دي نتاعكم جي او كاري خدمناها. خدمناها في سيري 1 جي او كاري. باهي اسمعني تو باش نعمل A على بسونس 3
A à la puissance 3 il y a A au carré fois A. هيك ولا؟ اللي هي تيجال A au carré fois A. أنا باش نعاود نكتب الماتريس هذه لقيتها 1 1 1 moins 2 moins 2 moins 2 نعاود لنا 1 1 1 multiplié fois شنو في هذه 2 1 0 moins 3 moins 1 1 1 0 moins 1 سي بون هاي تشوف شنو تعطينا باهي هذه عباره كل فوا 1 باش نجمعهم 2 moins 3 plus 1 ça donne un 0 وهذوما كي نجمعهم تعطي 0 وهذوما كي نجمعهم تعطي 0 ومن بعد باهي خلينا نثبتوا في هذه باش تعطينا moins 2 سامحني moins 4 plus 6 plus 6 ça donne 2 و 2 moins 2 ça donne 0 اللي بعد باش تعطينا moins 2 plus 2 0 فما 0 بعد باهي والاخرى باش تعطينا moins 2 plus 2 زاد باش تعطينا 0 هذه باش تعطينا 2 كيف دونك باش تعطينا هذوما زيروات هيك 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 خاطر نفس الليني 1 هي بيد الليني 3 دونك ça donne le même résultat que هذوما الفوقانيين باهي دونك شنو لقينا A à la puissance 3 est égal à une matrice nulle A à la puissance 3 est égal à une matrice nulle d'ordre 3 bien sûr كي تجيب الكالكول صحيح دونك الباقي كله يكمل صحيح فوالا دونك هذه A à la puissance 3 من بعد qu'est-ce qu'elle me demande قال لي calculer I moins A fois I plus A au carré هذه تحسها برودوي ما بين الانفيرس I moins A والانفيرس نتاعها دونك بعد هي باش نشوفوا لازمنا اول حاجه نعملوا في الدوزيام كيستيون qu'est-ce qu'elle me demande elle demande de calculer I moins A هيك ولا multiplier fois I plus A carré كيكا I plus A au carré plus A plus A au carré هات نطلع كل إليمون وحده وبعتلي j'essaie de voir هي توا ال I moins A باش نبدا بال I moins A قبل لا هيك ولا ال I moins A égale quoi باش نكتب ليدونتيتي يعني صح اللي هي 1 0 0 0 1 0 0 0 1 moins A moins شنو عاود من عليه A 2 1 0 2 1 0 moins 3 moins 1 1 moins 3 moins 1 1 1 0 moins 1 1 0 moins 1 égal juste باش ما نربحوا الوقت احنا لنا جوست لا بارتي تريونغولير هذه الفوقانيه جوست باش تضرب في الموانزان خاطر 0 موانزان 0 فهمت كيفاش معناها لنا خلي الدياغونال على كوتي هذه البارتي تريونغولير هي بيدها نتاع الA اما باش تولي فوا موانزان معناها تعطينا موانزان 0 موانزان نفس الحكايه باش نخدمها اون تيرم دو لا بارتي تريونغولير انفيريور هذه معناها باش تولي عندي لنا 3 اي فوالا 3 وعندنا لنا موانزان ولنا 0 تقعد جوست دياغونال واش نعمل؟ باش نعمل 1 موان 2 باش تعطينا موان 1 هيك ولا 1 موان 2 ça donne موان 1 وعندنا لنا 1 موان 1 معناها 1 بلس 1 1 بلس سامحني 2 1 بلس 1 ça donne 2 ولنا 1 كيف موان 1 معناها 1 بلس 1 ça donne 2 فوالا باهي دونك هذه I moins A باش نعمل I plus A au carré étant كيك ولا I plus A au carré est égal هذوما باش يوليو بلوس باش نزيدهم الماتريس A au carré لقينا 1 1 2 2 2 و 1 1 1 هيك ولا دونك باش تعرف تولي عندي هيك نكتبها ميساج 1 0 0 0 1 0 0 0 1 mais plus quoi plus A
Les matrices sont 2, 1, 0, moins 3, moins 1, 1, ou 1, 0, moins 1, ou plus A au carré, اللي طلعناها بكري هيك ولا 1, 1, 1, moins 2, لنا moins Moins 2, 2. moins Moins 2, 2. moins 2, ولنا كالعادة 1, 1, 1. صحيح هكا؟ باهي. توا باش نجي نعمل كالكول على روحي. élément par élément. باهي شنو علاش باش تحصل توا لنا؟ باش تطلع لي 1 plus 2 Plus A. plus 1 4. باهي هذوما زيروات توا ما عادش نحسبهم. باش نعمل 1 plus 1 2 0 plus 1 1. 1. كيف لنا عندي 0 دونك moins 3 moins 2. Moins 5. Voilà. Donc, je charge 1. 1 moins 1, ça donne 0. Moins 2. Moins 2. Moins 2. Ah, voilà. Donc, je charge à 0. Donc, 1 moins 2. Moins 1. 0. Donc, 1 plus 1, ça donne 2. Hein? Les balles. 0 plus 1, ça donne 1. Hein? 1 moins 1, ça donne 0. Plus 1. Ça donne 1. Voilà. Donc, il y a la matrice. Voilà. Donc, je vais نعمل الماتريس هذه لقيتها اي موان زا، هذه باش نسميها رقم 1. باش نضربها في رقم 2 هكا ولا مطلب مني البرودوي هو. دونك ريالمون اني لازمني نعمل رقم 1 في رقم 2. دونك ريالمون كيسكو جو دوا فير اكزاكتومون؟ ما هو واش عندي انا؟ اني اون فيت عندي اي موان ا هكا ولا؟ فوا كوا؟ fois i plus a carré fois i plus a carré égal. Et on connaît رقم 1 في رقم 2 الريزلتا لقيناها محنا هيك ولا؟ باهي ايجال. اعطيني رقم 1 قداش لقيناه؟ واش لقينا؟ باش نرجعوا الفوق. رقم 1 شو لقينا؟ موان 1 موان 1 0 3 2 moins 1. Donc, نكتبهم لنا. moins 1 0. 3 قداش؟ 2 3 2 0. 0 لنا. ولا moins 1. 3 2 moins 1. 3 2 moins 1. والأخرى هكا moins 1 0 2 moins 1 0 2. multiplier bien sûr في هذه اللي هي قداش؟ 4 2 1. هاي moins 5 moins 2 moins 1 ou 2 1 1 1. C'est bon? Voilà, هذه moins 1. هاي هات نعمل كالكول. دونك نشوف ايش باش تعطيني. باش نعمل برودوي كالعاده باش نقرا الماتريس 3 3. هاي j'essaie de voir qu'est-ce que ça va me donner. كالعاده نعمل ليني فوا كولون. هذه باش تعطينا moins 4 plus 5 ou plus 0 باش تعطينا 1. فوالا. وهذه باش تعطينا moins 2 plus 2 plus 0 ça donne 0. وهذه باش تعطينا moins 1 plus 1 plus 0 تعطي 0. وهذه باش تعطينا 12 moins 10 moins 2 ça donne 0. هذه باش تعطينا 6 6 moins 4 moins 1. On a 6 moins 5 ça donne 1. ou 2 moins 1 ça donne 1. هذه تو باش تعطينا 3 moins 2 moins 1 ça donne 0. اللي بعدها باش تعطينا moins 4 plus 4 0. واللي بعدها باش تعطينا moins 2 plus 2 0. والاخرانيه بالكل باش تعطينا moins 1 0 plus 2 2 moins 1 ça donne 1. On a en fin de compte qu'est-ce qu'on arrive à trouver? On arrive à égaler l'identité d'ordre 3. Donc réellement i moins a fois quoi? Fois i plus a plus a au carré est égal à i
et 3 معناها لوجيكمون احنا كي نبداو نحكيو على الانفيرس احنا كي يبدا عندنا ماتريس ا ونضربها في الانفيرس نتاعها في الA moins 1 logiquement باش نلقاو matrice identité. l'identité d'ordre 3 donc logiquement A fois أي حاجة اللي نجم نحطوها ما تنجم تكون كان فوالا اي 3 دونك كي نلقى الكونتيتي هذه تنجم تكون كان A moins 1 on est d'accord معناها لنا لوجيكمون إذا كان هذه نسيبوزيها مثل ماتريس دونك هذه شو باش تكون؟ هذه I moins A moins 1 Moins 1. Ah, moi, je te dis I moins A fois I moins A moins 1 est égal à I 3. Donc, l'inverse de I moins A, je connais I plus A au carré. Ouais, logiquement, c'est à l'inverse. On doit dire que I moins A est inversible. Donc, il y a quelques questions. Voilà. Donc, je vais la troisième question. Il faut savoir rédiger. Mais rien que le déterminant, on déduire, on prouver. On déduire, je vais I moins A est inversible. Inversible. Ouais. S'il existe, hein? I moins A moins A tel que quoi là? في الكا هذه tel que I moins A fois I moins A moins 1 égale identité هيك ولا؟ voilà I moins A moins 1 est égal à I 3 or شنو عندنا؟ or حسب هذه البروبريتي رقم 3 هذه نسميها رقم 3 ها؟ or d'après شنو؟ d'après رقم 3 هذه on trouve que I moins 1 moins 1 moins 1 moins 1 existe tel que est égal à quoi? Est égal à I plus A au carré. D'où non? Donc voilà, donc je me colle les I moins A inversible. C'est bon? Oui. Inversible. غير نقعد فهمنا توا في اللي خدمناه هيك توا نكونوا احنا on a répondu à la question وقال لي on déduire que I moins 1 est inversible ما قاليش calculer calculer I moins 1 moins 1 par deux méthodes différentes calculer I moins 1 moins 1 par deux méthodes différentes لأن en fait احنا on a pu en déduire dans la quatrième question اللي I moins A moins 1 شنو قلنا هي est égal à I plus A plus A au carré. plus A au carré اللي هو grand 2 اللي احنا ديجا طلعناها اللي هو grand 2 ديجا calculé صحيح ولا؟ اللي هي ديجا calculé في الكيستيون 2 تقريبا ديجا calcul elle est déjà calculée. Donc لأن هذه نجم نرجع للجراند 2 ونحط الريزلتا ديريكت ما قال لي par deux méthodes différentes هاي فوالا اعطيني دونك فوالا دونك لنا وين جراند 2 هذه ما 4 2 1 شوف ترى شوف ليني 2 انت لا وين جراند 2 باهي شنو عندنا 4 2 1 2 1 هاي الاخرى moins 5 moins 2 moins 1 5 moins 2 moins 1 والاخرانيه 2 1 1 2 1 2 1 2 1 1 هذه نجم نحطوا لا بريمير ميثود توا هو قال لي دو ميثود ديفيرونت نجم نعمل دوزيام ميثود بالكوفاكتور دوزيام ميثود بالميثود دو كوا شنو قلنا احنا ميثود
de cofacteur. Méthode de cofacteur. لأنها طبقوا القاعدة عبارة ما عنديش أنا ريزولتا في الكيستيون قبل. هي تعاود تعطيني اي موان ا سا. خاطر نكتبوها احنا لنا باش نسحقوا لها هي الاي موان ا هي الجرون تا. وي. هيك ولا؟ اي فوالا هي تعطيني الاي موان ا. الاي موان ا اي موان 1 موان 1 0. شوف انت لقي. 0 3 2 moins 1 moins 1 0 2. C'est bon? Oui. Ben, je n'en là. Donc, moins 1, 0. 3 2 3, 2, 1. 1. Ouais. Moins 1 0 0. Moins 1, 0, 0. هي دي ما؟ هذه اللي هي سميناها الجران moins 1, 0, 2 عاد. Oui. 3, 2, moins 1. Oui, 3, 2. Oui, مخاطر توا الغلطة بحسابها دونك لازم نردوا بالنا. moins 1, 0 ولنا قداش؟ 2. 2. باهي. هو لوجيكمون كي نطبقوا الميثود دو كوفاكتور نجمو نقولوا الA الI moins A I moins A moins 1 et 1 sur déterminant 1 sur déterminant de quoi? De I moins A هيك ولا؟ fois une matrice M transpose اللي هي الM نتاعي نسميها الM هي الماتريس دو كوفاكتور تنطلعوها دونك ها ماتريس دي كوفاكتور سي بون بي والM T هي سا ترانسبوزي ها هي سا ترانسبوزي باهي توا سي بون توا حطينا كل شيء. اول حاجه لازم نعمل ديترمينون نتاع الاي موان ا صحيح ولا؟ باهي هات نعمل لو ديترمينون دو اي موان ا. باش نحط هذا اونتر دو بار ونخدم ديترمينون باش نحاول ماكسيميزي نومبر دو زيرو. باهي هاكا عندي نجم نختار هذا كوم ان بيفو ونعمل كولون 2 moins كولون 1 سي بون ها؟ وي. سي بون كيك خير والا تعرفش كيف اي سي بون خلينا نخدموا كيك باهي. هاش نعمل دونك نخلي كولون 1 ونعمل كولون 2 moins كولون 1 والكولون 3 ديجا بطبيعتها فيها زيرو تقعد كيما هي. كولون 1 هي شنو هي؟ moins 1 pour moins 1. 3 moins 1 اي وهذه نعمل جو في لا ديفيرونس 0 3 moins 2 قداش؟ moins 1 و 0 moins 1 ça donne 1 هيك. باهي وهذه تقعد هي بيدها 0 moins 1 0 moins 1 2 باهي. هات هذا لو بيفو هيك بيفو avec un signe plus معناتها تقعد moins 1 دونك est égal à quoi en fait هذايا لنا est égal à moins الموان نتاع البيفو تقعد هذيك ولنا moins 1 2 هاي هات نعمل كالكول هذه moins 2 plus 1 moins 2 plus 1 ça donne 1 ça donne moins 2 et moins 1 عندي moins البر دونك في الاخر est égal à 1 فوالا في الاخر لقيت الديترمينون تاع الاي moins a est égal à combien est égal à 1 باهي. توا باش نطلعك الماتريس دو كوفاكتور. ماتريس دو كوفاكتور ما قلنا احنا شنو باش نعملوا باش نكتبوا هكا لي باش نعمل ماتريس كبيره لنا باش نحط فيها لي مينور باهي. ماتريس هذه لنا باش نجي جيساي دو متر هكا فوالا هكا j'essaie de mettre les signes لنا moins ou plus moins là plus المينور هما لي ماتريس دوردر 2 كي نشطب لين ونشطب الكولون هذاك يتسمى المينور في
في كل بوزيسيون معناها هكا وبعد كنكلكلهم دونك نكتبهم هذوما خير لي حتى بعد في الكالكول بقل ريسك باش نغلط دونك ميو كي نكتبهم الكل باش نيفيت الريسك باش نعمل فوت دو كالكول. تعاود اعطيني الاي موان ا موان 1 اي موان ا كيك قاعد شو قلنا هي موان 1 موان 1 0 اي ومن بعد 3 2 موان 1 3 2 موان 1 اي موان 1 0 2 موان 1 0 2 وقلنا باش نخدم على المينور ما باش نجي لنا باغ اكزومبل شاطب لين وشاطب كولون ونكتب لو ريستون هذا يتسمى لو مينور هذا نجي نكتبو لنا نجي لنا نكتب المينور بتاعي اللي هو شنو مثال باش نكتب لنا مينور مثال 2 موان 1 0 0 2 فهمنا نفس الحكايه باش نخدمها تو نشطب ليني 1 كولون 2 باش تعطينا 3 موان 1 موان 1 2 وبعد موان 1 3 2 هاي لنا تو موان 1 0 0 2 0 موان 1 0 0 2 موان 1 0 موان 1 2 لنا موان 1 0 موان 1 2 ثبت معايا ديما نمو باهي لنا تو موان 1 موان 1 موان 1 0 هكا اي موان 1 موان 1 موان 1 موان 1 زي 0 تو لنا موان 1 0 2 موان 1 شنو قلنا موان 1 0 2 موان 1 لنا شطب لنا شو قعد لي موان 1 0 3 موان 1 كيكا موان 1 0 3 موان 1 في الاخر موان 1 موان 1 3 2 موان 1 موان 1 3 2 سي بون هكا ثم واحد ظهر لي الاولى معناتها الثالثه في الليني هذه تبقى 3 2 موان 1 0 شو كتبت ثاني موان 1 باهي هذه باش نصلحوها هاي دونك شنو تولي عندنا هذه صلحوها تبقى 3 2 موان 1 0 موان 1 0 سي بون هكا صحاحة هذه هكا وهذه هكا دونك باش نعمل كالكول نتاع الام توا هاي هات نكالكولو نشوفو هذه باش نلقى 2 فوا 2 تلقى 4 لنا وسيني بلوس تلقى 4 باهي هذه باش تطلع 6 6 موان 2 موان 1 6 موان 1 هاي فوالا 6 موان 1 ça donne 5 موان 5 ولنا باش تطلع موان 2 2 تقعد 2 ومن بعد هذه موان 2 عندي موان تولي 2 لنا عندي موان 2 ولنا عندنا موان 1 وعندنا موان تولي 1 سي بون موان الأولى موان 2 والثانية 2 أني الأولى موان 2 مو هذا موان ولا هذه سامحني هذه مش موان 2 هذه موان هي 2 هذيك موان هيك موان مريتين هذه موان هذيك موان هاي وهذه قداش وهذه موان 2 دونك هذه 2 وهذه موان زاد هذه موان فهمنا كملوا تو الاخرانيين واش تعطينا لنا لوطانيه باش تعطينا لنا ولنا باش تعطينا وزيد موان باش تعطي موان 1 ولنا باش تعطينا موان 2 بلس 3 ça donne 1 ولنا باش تعطينا دونك هذه الام كي باش تعمل ترانسبوزي نتاعها ام ترانسبوز باش تعطينا ايتيغال هاي ديني تولي كولون باش تولي 4 موان 5 2 هيك ولا انا خذيت الليني هذه رديتها كولو والاخرى باش تولي باش تولي 2 موان 2 والاخرى 1 موان 1 هذه الام ترانسبوز معناها بعد احنا في نرجعوا للفورمول دو ديترمينون شو بدل حتى شيء ان سو ديترمينون حد ديترمينون يقال 1
Donc, I moins A moins 1 qui نرجع للفورمول كالعادة ونفكر les déterminants تاع I moins A قينا égal à 1 هيك ولا قينا égal à 1 donc du fait égal à quoi لما كي نرجع للفورمول وقلنا 1 sur le déterminant de I moins A اللي هو déjà لقيناه égal à 1 fois M معناها égal à MT égal à MT اللي هي هذه معناها donc égal à quoi est égal à donc réellement donc I moins A moins 1 est égal à cette matrice-là. Elle est 4, 2, 1, moins 5, moins 2, moins 1, ou 2, 1, 1. Voilà. C'est-à-dire la matrice inverse. La deuxième méthode, on a fait la méthode de cofacteur. En utilisant deux méthodes différentes. Est-ce qu'on a le même résultat? Oui, le même résultat. 4, 2, 1, qui n'a jamais quelqu'un moins 5, moins 2, moins 1, ou 2, 1, 1, ou 2, 1, 1. Voilà, c'est correct. Maintenant, on a deux méthodes qui n'a jamais les lancer. Donc, je vais calculer I moins 1 moins 1 par deux méthodes différentes. On a par déduction, ou on a la méthode de cofacteur, un sur le déterminant de I moins A fois la matrice de cofacteur transposée. Voilà.